لماذا إخواني وأخواتي؟ ليش هذه العزمة للإمام الحسين؟ خلي أعلكم شيء. تحت السماء، خلي أسبعك، أسبع السبابة تحت السماء، وقل السلام عليك يا أبا عبد الله، السلام عليك ورحمة الله وبركاته. يكتبون عليك زيارة كاملة للإمام الحسين. وفي رواية يعادل 1000 حجة المقبولة. شنو هذا؟ وأنا جربت، جربوا نيابة عن أمواتكم. عجيب. مثلا قل عن أمي، عن جدي، عن أستاذي نيابة: السلام عليك يا أبا عبد الله، السلام عليك ورحمة الله وبركاته. شوف بعد هذا أستاذك، جدك، أمك، شلون يبلغك بأن وصلتني هديتك من تاريخ الإمام الحسين عليه السلام. زين، شنو هذه الأمور؟ لماذا؟ ليش فقط إمام الحسين إخواني وأخواتي؟ وهذا يدرسنا درس عظيم. جنابك حينما تقول وابنك ينظر إلى إصبعك يقول والدي شو تقول؟ شوف مدرسة. ليش يعادل 1000 حج وعمره؟ تقول والدي شنو هذا؟ تقول هذا الزيارة. يسألك يقول زيارة منو؟ تقول زيارة الإمام الحسين. يقول إيش معنى زيارة الإمام الحسين؟ ليش مو إمام الحسن؟ ليش مو زين العابدين؟ ليش مو رسول الله؟ أنت تشرح له، تقول بأن ابني هذا الإمام الحسين قد قتل مظلوما في كربلاء، قد قتل شهيدا، والله سبحانه وتعالى جعل استجابة الدعاء تحت قبته وجعل الشفاء في تربته. الله أكبر. شوف هذه المدرسة، يعني هذا الطفل من الطفولة في هذه المدرسة راح يتعلم كل شيء في الأحاديث، فيه فلسفة، فيه دليل. إذا ابنك شوية أكبر تعطي فلسفة أكثر وأكبر حول زيارة الإمام الحسين عليه السلام. الآن تعالوا معي، لماذا؟ ليش الحسين؟